گدان پوڈکاسٹ ءِ چاروکاں مہرانی دروت سر بہت ایں۔ شرفمند شما ہر جاگہ ہر کجا ات شمئے زندمان وش بات۔ مروچی ڈاکٹر ماہ رنگ ءُ آئی سنگتاں بزاں بی وائی سی ءِ قیادت ءَ را سالے ءِ برابر بوگ ءَ ایں کہ بزاں 12 ماہ ءِ نزیک ایں کہ آ جیلانی تہا نام ءُ نہادیں یا کہ ناجائزیں مقدمہانی سرا بند اَں۔ آئی جرم چی بوتہ؟ آئی جرم ہمے بوتہ کہ آئی بلوچ ءِ گپ جتہ۔ آئی جرم ہمے بوتہ کہ ریاستی جبر ءِ دیما اوشتاتہ۔ آئی جرم ہمے بوتہ کہ ہما کار کہ پاکستان ءِ کانسٹیٹیوشن ءَ وتی جندے کانسٹیٹیوشن ءِ خلاف ءَ کرتگاں، آنی ہاترا توار چست کرتہ اور بلوچ ءَ را آئی شناخت اور آئی پجار ءِ شعور دئیگ ءِ جد و جہد کرتہ اور یکجا بوگ ءِ آئی جد و جہد کرتہ۔ بی وائی سی ءِ قیادت کہ مرچی جیل ءِ تہا بندیں، گار و بیگواہیں مردم، ہمے کہ پہ زور برتگیں مردماں یا کہ ہمے مسک شدیں لاشانی دور دئیگ ایں، اے درا آئی جرم اَں کہ آئی ہمے حوالہ ءَ ریاستی جبرانی دیما اوشتاتہ اور وتی گوں سنگتاں، گوں پارٹیاں، درہائیں پولیٹیکل حوالے ءَ، پاکستان ءِ کانسٹیٹیوشن ءِ حوالے ءَ ہما آواز چست کرتہ کہ ادارہانی تہا یا کہ عدالتانی تہا۔ مرچی 12 ماہ بند ایں، بلے ہما پارٹی کہ وترا بلوچ قوم دوست گوشاں، آیانی خاموشی ءِ سبب چی ایں؟ بی این پی مینگل بہ بی یا کہ بی این پی عوامی یا کہ نیشنل پارٹی بہ بنت، اے وترا بلوچ نیشنلسٹ پارٹی گوشاں۔ بلوچ تاریخ ءِ تہا مرچی سخت ترین دور ءِ تہا، بزاں سیاہ ترین دور ءِ تہا گوزگ ءَ ایں۔ گڑا ایشانی خاموشی یا جنگی منافع خوری یا کہ پاکستان ءِ نیمگ ءَ طرفداری یے۔ چدو گنتریں حالات نہ ایت، پرچا کہ جنک چست کنگ بوگ ءَ ایں، کسانیں زہگ چست کنگ بوگ ءَ ایں، گسانی تہا روگ ءُ مخلوقانی سر ءَ دزی ءُ آنی سہر برگ بوگ ءَ ایں، آنی ہر روچ، ہر میتگ ءِ تہا، ہر علاقہ ءِ تہا چار پنچ مردم ءِ لاش دور دئیگ بوگ ءَ ایں۔ اور یک انچیں ترسے پیدا کنگ بوتہ، ترسے پیدا کنگ ءِ کوشش کنگ بوتہ کہ پاکستان ءِ پارلیمانی پارٹیانی لیڈر وت ہم بہ ترس ءِ آماچ، دیمش گوں خاموشی ءَ داتہ۔ اگاں ہمے رنگ ءَ اے پارٹی کہ ایشانی ہاترا جد و جہد نہ کنگ ءَ آیاں، اے ہاترا ایشانی گپ نہ کنگ ءَ آیاں، گڑا اگاں اے رنگ ءَ بہ بیتیں، گڑا پاکستان الم ءَ وتی ہما ترس ءِ پیدا کنگ ءَ چہ کامیاب بیتیں۔ مرچی ما گپ کناں ڈاکٹر ماہ رنگی اور سنگتانی جیل ءِ حوالے ءَ کہ انت جیل ءِ تہا آیاں آیاں سیاسی قیدی ءِ اختیارات، ہر رائٹس دئیگ بوتگاں یا اناں، گوں ما چے وڑیں رویہ بوگ ءَ ایں، آیانی فیملی ءَ را چے وڑا ہراسمنٹ کنگ بوگ ءَ ایں۔ مرچی مئے مہمان ایں بانک نادیہ بلوچ، کہ بانک نادیہ بلوچ ڈاکٹر ماہ رنگی گہار انت، تو وت یک ایڈوکیٹے کہ عدالتی اور قانونی بازیں چیزاں آ وت سرپد بیت ایں، گڑا آیانی جند ءِ سرا گوں ڈاکٹر ماہ رنگی ءِ حوالے ءَ، آیانی فیملی ءِ سرا اور عدالتی حوالے ءَ کہ کیس تک کجا شتہ اور تک کجا چے بوگ ءَ ایں، اے سجیں اپڈیٹ ءَ ما گوں ڈسکس کنگ ءَ بانک نادیہ بلوچ ءَ۔ دروت ءُ درہبات بانک نادیہ بلوچ، درستاں ساری ما ترا گدان ٹی وی ءَ وش آتک کناں، تئی لک لک منت کہ تو آہت مرچی مارا شرف دات ءُ عزت دات۔ چوناہا ما فیملی حوالے ءَ تئی مرچی کہ آورتہ ترا انٹرویو میں گدان ءَ، خاص کر ڈاکٹر ماہ رنگ اور بی وائی سی ءِ چیکس کہ قیادت ءَ سنگت انت کہ اوار انچو وہدے بند انت۔ ہمے بارے ءَ کمو اپڈیٹ ءُ معلومات کہ شما و تہ ءُ توکا ءَ فیملی حوالے ءَ چو پولیٹیکل گپ نہ انت، بلے اولی منی جست اش انت کہ تو کمو مئے چاروکاں گوشت کرت کن، باز وہد گوستہ، چنچو وہد انت کہ ڈاکٹر گوں سنگتاں مطلب جیل ءُ بند انت؟ درستاں اچ پیسر ما منتوار گوشگ لوٹیں شمارا کہ شما مار اے موقع دات کہ ما شمئے پروگرام ءَ گپ کت بکناں۔ دومی تئی جست ءِ جواب ایش انت کہ ڈاکٹر ماہ رنگ ءُ آئی ءِ پجی ءَ کہ آئی ءِ سنگت ہستاں بی وائی سی ءِ لیڈراناں، بیبرگ ایں، صبغت اللہ شاہ جی ایں، گلزادی ایں، بیبو ایں۔ آنر 1 سال ءُ 2 ماہ، مطلب 12 ماہ بوگا ایں کہ آ جیل ءَ بنداں۔ نوں سال پورا بوگا ایں نا؟ انوں اے درہا یکیں جیل ءِ تہا بنداں یا جدا جدا ایں؟ جی اناں، یکیں جیل ءِ توکا ہاں، بلے ایشانی بیرک کہ استی آ جتا ہاں۔ او بیبو اور گلزادی ڈاکٹر ماہ رنگ زی یکیں بیرک ءَ ایں؟ جی ہاں، بیبو، ڈاکٹر ماہ رنگ اور گلزادی یکیں بیرک ءَ ہاں، شاہ جی اور صبغت اللہ جتائیں بیرک ءَ ایں۔ تئی پرے زوتاں کدی ملاقات بوتہ، کوئی ملاقات بوتہ اور آیانی کنڈیشن جیل ءِ تہا چون ایں؟ پیسر ءَ چونائی ءَ ہفتگ ءَ، مطلب جمعہ روچ ءَ تک ملاقات بوتہ، ہفتگ ءُ اتوار ءِ روچ چھٹی بوتگ انت نا۔ بلے مرچا ہمے کہ سرکاری آفیشل چھٹی اناؤنس بوتگ انت، جمعہ بھی چھٹی ایں، ہفتہ ءُ اتوار بھی۔ گڑا منی جند ءِ ملاقات 3 روچ پیسر بوتہ ڈاکٹر زی ءِ گوما۔ او ڈاکٹر زی ءِ جند ءِ طبیعت شر ایں۔ چو ظاہر ایں انسان ہم بیماری ءِ چیزے کئیت، بلے چو وشتراں، شکر ایں۔ بیبگری درمیان ءَ طبیعت خراب بوتگ، گڑا آئی ءَ را چو فیسلیٹیٹ اش کرتگ، ڈن ءَ برتگ ات اش علاج ءَ ہاسپٹل ءَ تا اودا؟ اے دورانیہ ءَ بیبرگ ءِ جند ءِ طبیعت سک باز ہراب بوتہ اور آئی ءَ ہمینچو ہراب بوتگ ات کہ آئی ءَ را ہاسپٹل ءَ شفٹ کنگ بوتگ ات سرجری ءِ واستہ۔ و آئی ءَ چہ پد ڈاکٹر ءِ جند ءِ طبیعت ہراب بوتگ ءَ و شاہ جی ابا بھی طبیعت ہراب بوتگ ءَ۔ گڑا چو فیسلیٹیٹ کت نہ کناں، مطلب اپلیکیشن بدئے، باز وھدا ہفتگ ءَ دو رندا اپلیکیشن بدئے، برو منت سماجت بکن جیل سپریڈنٹ ءَ۔ گڑا ہما ڈاکٹرے 15 روچ ءِ توکا، 20 روچ ءِ توکا ڈاکٹر ءِ کیس انچو بوتگ کہ 3 ماہ چہ پد کہ استے ڈاکٹر لوٹارینگ بوتگ۔ مطلب کورٹ ءَ تو پرمیشن گرئے، برو ہوم ڈپارٹمنٹ ءَ پرمیشن بگر، گڑا سپریڈنٹ، جیل سپریڈنٹ کہ استے ڈاکٹر ءَ الاؤ کناں یا آنی چیک اپ بیتے یا آنر ڈاکٹر کہ ہر چیزے ریکمنڈ کناں، گڑا اسپتال ءَ شفٹ کنگ ءِ معاملات بہ باں، گڑا پدا رندا آنر شفٹ کناں۔ بلے اے دورانی آہاں ماہے لگی، 15 روچ لگی، 20 روچ لگی، 3 ماہ لگی۔ اسپتال ءِ تہا چوناہا یک جیل وارڈ است کہ مریض کہ بیمار بی سول اسپتال مئے زمانگ ءَ است، نوں باید گیشتر بہ، گڑا فیمیلانی واسطہ چوشیں جیل ءِ تہا جاگہ ہا، وارڈ ہا کہ آ جیل وارڈ انچو کہ مردینانی است کہ اودا کہ قیدی بیمار بی آرا کاراں شہ مچا، شہ تربتا، شہ دگہ جاگہ یا اودا؟ اناں چوشیں وارڈ و نیستے یا اگہ استے بھی آ ڈاکٹر چو آس چی نہ انت کہ آ ہما درست بیماریانی علاج ءَ کت بکناں، گیش اچ گیش تپے بہ بیتے یا دومی سیمی جیڑہ بہ بیتے، بلے بیبرگ ءَ ہمے کہ سرجری ءِ معاملہ بوتا اور ڈاکٹر ءِ جند ءِ کہ استے بیک بون ءِ مسئلہ بوتا یا شاہ جی ابا ءِ چمانی مسئلہ بوتگاں، گڑا ایشانی واسطہ ڈن ءَ ڈاکٹرانی ضرورت بوتا۔ مطلب، آ وت تاکہ ہرچون بیمار بہ باں، وت نہ برنت اش تاکہ ڈن ءَ کہ سورس و فورس مکان فیملی یا وکیلی کہ۔ اناں، ہچ وڑا نہ براں۔ مطلب، فیملی ءِ نیمگ اچ سورس بیتے، وکیلانی نیمگ اچ بیتے، کورٹ اچ پرمیشن گراں، گڑا رندترا کہ استے ڈاکٹر لوٹارینگ بنتے۔ آیانی چون اودا یک جیل ءِ تہا اکثر درجہ است نا کہ یک کسے کہ سیاسی قیدی گوشنت، گوشگ بنت، چونکہ سیاسی قیدی حوالہ ءَ، پہ سیاسی قیدی یعنی باز رائٹس بنت کہ یعنی جدائیں کمرہ دیاں، ٹی وی اش دیاں، اخبار اش دیاں، موبائل اش دیاں۔ آیا ایشاناں سیاسی قیدیانی رائٹس دئیگ بوگ ءَ؟ ما اگہ بچاراں گوستگیں 12 ماہ ایں، مطلب، منی جند ءَ پرسنلی اگہ جیل ءِ توکا شتگوں، سیاسی قیدی ہستاں، اے گپ ءَ کہ استے جیل سپریڈنٹ یا جیل انتظامیہ ءِ جند زانتے، بلے ہا وڑ آنر ٹریٹ کنگ نہ بوگ ءَ ایں۔ مطلب، اخبار بوتا، اخبار ءِ واسطہ بھی ڈاکٹر ضیاء جیل ءِ توکا پروٹیسٹ کتا، وتی ہما بیسک رائٹس بوتگاں کہ یک سیاسی قیدی ءَ دیگ بنتے، مطلب، 20 اچ گیش آنی دھرنا بوتگاں۔ فیملی ملاقات ءِ واسطہ ہم دھرنا داتا یا دومی سیمی چیزے ءِ واسطہ وتی درست رائٹس انی واسطہ جیل ءِ توکا بھی آ نشتگاں، آ وتی بیرکانی توکا نہ شتگاں، بھوک ہڑتال ءَ نشتگاں، گڑا آنر کہ استے ہما رائٹس دیگ بوتگاں۔ مطلب، ہما وڑ تو گوشت کت کنے کہ جیل انتظامیہ وتی سرا فرض بہ سمجھی کہ آئی ءِ جیل مینول ءِ توکا لکھوکیں کہ کجام قیدی ءَ کجام وڑ ترا ٹریٹ کنگی ایں، ڈاکٹر ضیاء را وڑ ٹریٹ کنگ نہ بوتا، بلے ڈاکٹر ضیاء وتی درست ہمے رائٹس انی واسطہ جیل ءِ توکا بھی پروٹیسٹ کتا، بھوک ہڑتال کتا و دھرنا داتا نشتگاں وتی واسطہ، وتی بیسک رائٹس انی واسطہ یا وتی ہما جیل ءِ کہ دگہ سنگت بوتگاں کہ آنی گوما ہوار گرگ بوتگاں، جیل ءَ پیش کنگ بوتگاں، آنی واسطہ دھرنا دیگ بوتا، گڑا کہ استے آنر ہما رائٹس تو گوشت کت کنے کہ دیگ بوتگاں یا دیگ بوگاں۔ مطلب، کسانیں بھی چیزے بیتے، آئی ءِ واسطہ بھی ڈاکٹر ضیاء نندا دھرنا دیاں۔ ہرچی پہ زور گرگی ایں، وت آ رائٹس ءَ امپلیمنٹ نہ کناں اودا۔ خیر، جیل و ہمیش کہ جیل و یک منی ریاست ہے کہ سپریڈنٹ ءِ دست ءَ، اودا ہر چیز قانون سسٹم ءَ وتی ایں۔ بلے ایشی چہ ابید دگہ کشے کہ سیاسی قیدی کے حوالے کہ ما گپ کو، گڑا فیملی چہ ابید باقی مردماناں کہ پبلکلی کسے کہ برو ملاقات ءَ پرمیشن ہا، ملاقات ءِ اجازت ہے؟ اناں، بندات ءَ وھدے ایم پی او ءَ بند کنگ بوتاں، گڑا ہمے گوشگ بو کہ اے کہ استے، چیا، ایم پی او ءَ بند ءَ، او ایم پی او ءِ توک ءَ کہ استے فیملی ءَ چہ ابید دگہ کس سر بھی ملاقات کنگ ءِ اجازت نیست، ڈنی مردم انر۔ فیملی ءِ توک ءَ بھی ایم پی او ءِ تہا وھدے بوتگاں، گڑا تھنا منی جند ءِ فیملی بوتگ، گوار برات بوتگاں، مات بوتگ۔ پدا ایم پی او ءَ چہ رند گڑا تروئے بوتگ، ناکوئے بوتگ، یا تروزاتک بوتگاں، ایشانر ملاقات ءِ واسطہ الاؤ کتا۔ ایش ءَ چہ ابید کہ استے فیملی ءَ چہ ابید دگہ ڈنی یک مردمے ءَ بھی پرمیشن نیست کہ آ بیت توکا ملاقات کت بکاں۔ اگہ اے فیملی ممبر ہستن بھی، اے سجینانی سی این آئی سی ایراں، سی این آئی سی لکھتا، ایڈریس لکھتا، درست چیز لکھتگاں، گڑا یک فیملی ءِ دگہ مردمے ءَ ملاقات کنگ ءِ واسطہ توکا الاؤ کناں۔ اے رویہ تہنا گوں ہمیشاں کنگ بوگ ءَ کہ باقی قیدیاں گوں انچوشاں گوں؟ جی انا، باقی قیدیانی گوما اے وڑ نہ آں، بس اے رویہ تنا کہ استے ڈاکٹرز ءِ گوما استاں۔ اگاں ما کسے ءَ کوشش بہ کناں ڈاکٹر ءِ وتی جند ءَ ما پرسنل سنگتاں یا سیاسی سنگتاں یا ڈنی بیگواہیں مردمانی فیملی استاں، آ ملاقات کنگ لوٹاں، آہاں بھی وھدے ما براں، گڑا بندات ءَ ما برتگاں، انچو ذلیل اش کتاں، ما الاؤ نہ کناں، برز اچ پرمیشن نیست، فیملی ءَ چہ ابید دگہ کس ملاقات کت نہ کن۔ گڑا ہمے 2 2 گھنٹہ، 3 3 گھنٹہ بحث کنگ اچ رند بھی ملاقات ءِ واسطہ نشتہ۔ لاسٹ ءَ ما مطلب کسے اگاں انی تک مار گوشی کہ مار ڈاکٹرز ءِ گوما ملاقات کنگی ایں، گڑا ما آنر سمپلی ہمے جواب دیں کہ ملاقات الاؤ نہ ایں، شما کائے گیشتر شمے پروفائلنگ بیت، سی این آئی سی شمے چاراں ہرچ نیمگا کیمرہ جنوکاں، گڑا ایشی شرتریں کہ شما میائے۔ اچھا، تو بحیثیت وکیل بازیں چیزاں کہ قانونی حوالے ءَ چوناہا بازیں سزائے موت والا قیدی ہستاں کہ مچا جیل ءَ بنداں، بازیناں قتل و ادگہ کرتا، مطلب بلا بلیں کریمنل مردماں کہ آ ہستاں، سیاسی قیدیانی چوناہا وتی رائٹس ہستاں کہ آیانی پبلکلی گوں اپروچ ہستیں گوں مردماں۔ چو ساجد ترینی دوران یک شما انٹرویو کرتا، آ وکیل تے، آ شما نانے اشتگش نا۔ نو قانونی چوشیں جوازے ہا کہ مردمانا مہل ملاقات ءَ؟ انا، چوشیں ہچ چیزیں قانونی چیئے نیست۔ اے بس ہمے ایون دو تو وکالت نامہ بھی برے سائن کنگ ءِ واسطہ یا انچنین عام ڈاکومنٹس بھی برے سائن کنگ ءِ واسطہ، لیگل ڈاکومنٹس، آئی ءِ واسطہ بھی پیسر سپریڈنٹ آئی ءِ عکس ءَ گیت، برزا دیم the, آ اپروو بکناں، گڑا رندتر ءَ کہ استے آ سائن بیتے، جیل ءَ چہ ٹیسٹ بیتے، ڈاکٹرز ءِ سگنیچر بنتے، گڑا رندا۔ و باز ٹائم ءَ ما ہمے جست بھی کتا، مار گوشگ بوتا کہ ای مار برزا چہ ہمے گوشگ بوتا کہ ایشانی یک یک چیز، یک یک مردمے کئیتے، آنی پیسرا ڈیٹیل ہم مارا دیم بدیے، گڑا کہ استے ہمے چیزا ما الاؤ کناں، گڑا شما دیما کنٹینیو بکنیتے۔ مطلب قانون ءِ توکا چوشیں ہچ چیز نے، بلے ڈاکٹرز ءَ کہ استے ہما چی ءِ حساب ءَ کہ استے ٹریٹ کنگ ءَ، ریاست ءِ جند سرجم ءَ انوالو ایں جیل ءِ توکا، جیل انتظامیہ ءَ گوما۔ 12 ماہ ایں، 12 ماہ ءِ تہا چنچو کیسانی ضمانت بوتا اور دگہ چنچو کیس پش کپتا و آنی کہ ضمانت نہ کنگ ءِ سبب چی آں؟ ٹوٹل اگاں ما بچاراں، سرجمیں بلوچستان ءِ توکا ڈاکٹرز ءِ سرا کیس کنگ بوتا۔ آئی ءِ توکا کلات کئیتے، مستونگ کئیتے، خضدار کئیتے، مکران بیلٹ ایں، او دومی کہ استے نصیر آباد ایں، مچ ایں، بولان ایں، اے سرجمیں علاقہ آنی توکا چار چار، پنچ پنچ ایف I R doctors ءِ سرا کنگ بوتا اور ہمے سیم ایف I R Quetta ءَ بھی کنگ بوتگاں۔ مطلب کوئٹہ ءَ 20 اچ گیش ایف I R ایشانی سرا کنگ بوتا۔ نو مار کہ استے، مطلب کلات بہ بیتے، مستونگ بہ بیتے، خضدار بہ بیتے، مکران ایں، مکران ءِ توکا تربت ایں، گوادر ایں، نصیر آباد ایں، مچ ایں، اے سرجمیں علاقہانی توکا، ڈسٹرکٹانی توکا مار ضمانت رستا۔ کوئٹہ ءِ توکا بھی مار 14 یا 15 کیس ءِ توکا ضمانت رستا۔ بلے اگاں اوورآل بیبرگ بہ بیتے، بیبو بہ بیتے، گلزادی بہ بیتے یا ڈاکٹر بہ بیتے، ڈاکٹر ءَ چار کیس ءِ سرا ضمانت نہ رستا۔ بیبرگ ایں، بیبو ایں، صبغت اللہ شاہ جی ایں، ایشان ءَ سے سے کیسانی تہا ضمانت نہ رستا۔ او گلزادی ایں یا بیبو ایں، ایشان ءَ شش یا پنچ کیس ءِ توکا ضمانت نہ رستا۔ مستریں ضمانت دیگ ءِ طریقہ کار بھی انچو بوتا کہ یک کیسے ءِ توکا اگہ چاریں مردم گون انت، گڑا سئے مردم ءَ ضمانت اش داتا، یک مردمے ءَ ضمانت اش نہ داتا۔ یا یک ایف I R ءِ توکا کہ استے، دو ءَ داتگ اش، دو ءَ نہ داتگ اش۔ مستریں ایشانی مقصد ہمے بوتا کہ ایشان ءَ یک نہ یک ایف I R ءِ توکا ما بداراں۔ نو آلموسٹ کہ استے ہمے بچتگیں کیس بوتگاں کہ ایشانی توکا ایشان ءَ ضمانت نہ رستا و ما ہائی کورٹ ءَ بھی اے کیس چیلنج کتاں، جہلا کورٹ ءَ ہمے کہ فیصلہ بوتا، سیشن کورٹ ءَ ما ہائی کورٹ ءَ چیلنج کو اور ہائی کورٹ ءَ 3 ماہ فیصلہ دارگ ءَ اش رند کہ استے پدا کہ استے بیل انا کینسل کتے، انا کہ استے داتے و نیام ءَ راہ پٹتے، واپس کہ استے کیس دیم داتن ٹرائل کورٹ ءَ، سیشن کورٹ ءَ کہ اے کیس میچور نہ آں و میچوریں اسٹیج ءَ بیائیں، یک دو گواہ بگوزی گڑا رندا بیائیں۔ نو ہمے کیس کہ ضمانت دیگ نہ بوتا، ہمے کیس ما پدا ہائی کورٹ ءَ فیصلہ نو زرتا، سپریم کورٹ ءَ چیلنج کتا اور بیل اپلیکیشن فائل بھی بوتا، تنی وھدے تک ڈیٹ نہ اتکا۔ مطلب ما سرجمیں ہما کہ عدالتی چی استاں، درستیں جاگہاں کہ استے کیساں فائٹ کنگایاں۔ چوناہا یک گپے کہ تو جتا جتائیں علاقہانی نام گپتاں کہ فرض کن کلات ءَ، خضدار ءَ، نصیر آباد ءَ ایف I R king بوتگ، بلے قانوناً وہ ہمیشیں کہ اگاں یک کیسے فرض کن ما یک ایف I R منی سر پنجگور ءَ بیتیں یا کہ تربت ءَ بیتیں، گڑا اودا وت جوڈیشری استیں نا، اودا وت عدالت است، ہمودا پدا کیس چلاں۔ اے درستاں ہمدا کوئٹہ چلائینگایاں؟ اناں، اناں، اے درست وتی جند ءِ ہما ڈسٹرکٹ بوتگاں، ہمودا ہما عدالتانی توکا چلتگاں اور آ عدالت ءَ اگاں ضمانت داتہ بھی، آہانی ہما کہ تو گوشت کت کنے، ما تعریف اش نہ کنی، بلے بوت کن آہانی ہما بولڈنس ءِ جند بوتہ عدالتانی توکا، ججانی تہا کہ آہاں ایف I R دیستہ و چارتہ اور آہاں زانتہ کہ اے کیس ءِ جند کہ استیں ایشانی سرا جوڑ نہ بیت و آہاں ضمانت داتہ۔ بلے کوئٹہ انچو کہ ہائی کورٹ ءَ چہ بگر سرجمیں جال ءِ کورٹ ءَ تک درست کہ استیں ہما ریاست ءِ مشینری آں و ہمائی ءِ حساب ءَ کہ استیں چلگ آیاں، گڑا ظاہر ہے آ ہمائی ءِ حساب ءَ کہ استیں فیصلہ ءَ دیاں۔ گڑا تئی خیال ءَ اے درائیں چیز کہ بوگ ءَ انت، چہ یک نیمگے ایشاں قانون ءَ وت پاد ءِ چیر ءَ کرتہ، شما انگت لیگلی عدالت و کورٹ و ڈاکٹر ماہ رنگ ءِ جند ڈنا بوتہ، ہم قانون و کانسٹیٹیوشن و آئین ءِ گپے جتہ نا، آئی وچ چشیں ہچ چشیں کارے نہ کرتہ کہ آ کانسٹیٹیوشن ءِ خلاف بہ بی، پاکستان ءِ آئین ءِ۔ گڑا تئی خیال ءَ منسلکیں ادارہانی ترس چی ایں؟ اے چے حاصل کنگ لوٹاں؟ آیا ایشاں پریشرائز کنگ لوٹگ ءَ آں یا ڈن ءِ مردماں ترسینگ لوٹگ ءَ آں؟ ایشانی اگہ تو گوشے گڑا گوستگیں سالے اچ برزتریں ایشانی مستریں مقصد ہمیشی کہ ڈاکٹر ماہ رنگ بوتا یا بی وائی سی بوتا، اے یک تواناتریں آوازے بوتگاں۔ مطلب ہما بلوچ ءِ کہ جیڑہ بوتگاں، بلوچ نسل کشی بوتا، بیگواہی ءِ جیڑہ بوتا، یا ماروائے عدالت قتل بوتگاں یا فیک انکاؤنٹرز بوتگاں، آہانی سرا گپ کتا۔ بلوچ عوام ءَ ہمے گوشتا کہ وتی حقانی واسطہ پاد بیائے۔ شمئے مردمے اگہ چست کنگ بیتے گڑا آئی ءِ واسطہ پاد بیائے، توار چست بکنے، ہرچ پلیٹ فارم ءَ آئی ءِ واسطہ توار چست بکنے و فائٹ بکنے۔ بلے ایشانی اگہ یلہ دیگ ءِ مستریں ترس بھی ہمیشیں کہ انی کہ گوستگیں سالے اچ گیش برز بوگا ایں کہ بلوچستان ءِ توکا کجام حالات پیداک کنگ بوتگاں، نسل کشی، بلوچ ءِ نسل کشی ءَ تیزی آرگ بوتہ، بیگواہی ءِ مسئلہ تیز بوتگاں یا دومی سیمی جیڑہ تیز بوتگاں۔ اگاں ایشانر بکشاں گڑا، در بکناں، گڑا پدا بوت کن بلوچ عوام در بیتے۔ و ایشانی بند کنگ ءِ بھی مستریں وجہ ہمیش انت کہ بلوچ عوام کہ استے ترس ءِ آماچ بہ بیتے و وتی مردمانی واسطہ ہما وڑ کہ توار چست کتہ، ہما وڑ توار چست کت مہ کنتے۔ اچھا، اولی رند ایں کہ بگندے پیسر اشی بوتہ، بلے چو زیادہ تر گوں لانگ ٹرم ءَ، لانگ ٹائم ءَ، جنکاناں بند کنگ یا کہ بلوچ فیملی ءِ تہا، مطلب چو کہ قیادت بوتگ ءَ، اے ما جینڈر نہ زورگ ءَ گپ ءَ، بلے چونا فیلنگز کہ گسانی کہ ہستاں، یک ماس یا بیتیں کہ آئی اگہ بچکیں زہگے بند بی، انچو پریشان و بی، بلے آئی سر نفسیاتی اثر گیش انچو نہ کپی کہ انچو آئی جنکیں زہگ بند باں۔ نوں ایشانی بند بوگ ءَ چہ گس ءِ فیملی ءِ سرا شمئے چے وڑیں نفسیاتی، خاص کر ماس ءِ سرا چے وڑیں نفسیاتی اثر کپتہ؟ اگاں ما ڈاکٹر ماہ رنگ ءِ سرا گپ بکنی یا وتی فیملی ءِ سرا گپ بکنی، گڑا ڈاکٹر ماہ رنگ منی پس ءَ چہ رند کہ استے مئے فیملی ءِ سروک بیتے، مطلب مئے مستریں گوار بیتے، مات ءَ سنبھالوک، لوگ ءَ سنبھالوک، او مئے گوار و براتاں وانینوک ہما بیتے، مئے سربراہ ہمے بیت، ڈاکٹر ماہ رنگ بیتے، پس ءَ چہ رند مئے سیاسی استاد کہ استے ڈاکٹر ماہ رنگ بیتے۔ مطلب آئی ءَ لوگ، مئے گوار برات و ماس ءِ جند انچو سنبھالتگ ات کہ مئے جند ءَ انچو بھی سما نہ بوتگ ات کہ لوگے استے، ذمہ داری استے۔ نوں سالے اچ گیشتریں کہ ڈاکٹر ماہ رنگ بند ایں، مئے ماس ءِ گوما ہوار مئے گوار و برات سجینانی زندگی ءَ بلاہیں اثرے کپتہ۔ مئے ہما کہ سرجم زند، اے سال ءِ توکا زندگی استیں، آ سرجم ءَ تو گوشت کت کنے کہ اوشت ءِ آماچ بوتہ۔ مئے ہما کہ کوپگاں آنی سرا ذمہ داری گیشتر بوتہ۔ و ماس ءِ جندیں، ماس ءِ جند چو گپ کت نہ کن، بلے ماس ءِ جند بندات ءَ چہ آئی ءَ اے وڑیں چیز دیستگاں۔ پت بوتہ، پت ءِ بیگواہی ءَ دیستہ، پت ءِ جیل ءَ بند بوگ ءَ دیستہ، چکاں ار سنبھالتگی۔ نوں اثر کپتہ، نفسیاتی سک باز اثر کپتہ، بلے مضبوطیں و آ وت روتے، ڈاکٹر ماہ رنگ ءَ جیل ءِ توکا ہمت داتے و ہمے گوشیتے کہ اے فیصلہ تو زرتہ، اے فیصلہ ءِ سرا ترا اوشتگی ایں، ہچ وڑا کمزور بوگی نہ ایں، مئے واسطہ ہچ مجیڑ، ما بھی ہمے وڑ، من تئی مات اوں، ہمے وڑ مضبوط اوں، اوشت اتکگ اوں، بس وتی فیصلہ ءِ سرا ہمے وڑ بوشت و مارا یقین ایں کہ تو یک روچے در کائے۔ شہ سرکار ءِ نیمگ ءَ یا شہ چیریں ادارہانی نیمگ ءَ چہ ڈاکٹر ماہ رنگ ءِ ایکٹیویٹیزانی سبب ءَ یا کہ انو کہ جیل ءِ تہا بازیں کنڈیشن دئیگ بی، شرط و شرائط منگ و نہ منگ و انچ لہتے گپ پیسر بوگ ءَ اتاں۔ گڑا شمار فیملی ءَ را چشیں ترسینگ یا ہراسمنٹ کنگ بوتہ؟ جی ہو، ڈاکٹر ماہ رنگ ہما ٹائم ءَ کہ ایکٹیو بیتے یا ایکٹیویزم ءِ توکا بار زوری، بلوچ جیڑہانی سرا یا بلوچ ہما نسل کشی ءِ سرا، بیگواہی ءِ سرا گپ کنتے، گڑا اے مئے فیملی ہراس کنگ یا مئے فیملی سرجم ءَ سرویلنس ءِ توکا بیتے۔ منی برات کہ استیں 2024 ءَ فورتھ شیڈول ءِ توکا مان کنگ بیتے۔ و آئی ءَ چہ رند کہ استیں وھدے مارچ ءَ دھرنا بیتے، لانگ مارچ بیتے اسلام آباد ءَ، آئی ءَ ہما دورانیا بھی منی برات ءِ پروفائلنگ بیتے و منی برات ءِ عکس کہ استے میڈیا ءَ دیگ بنتے۔ و انی بھی منی برات ءَ سی ٹی ڈی ءِ نیمگ ءَ چہ جتائیں نمبرانی سرا فون کنگ بیتے کہ تو بیا وتی فورتھ شیڈول ءَ حاضری ءَ بجا۔ و جتائیں جتائیں پرائیویٹ نمبر بنتے۔ دومی کہ استے، مئے فیملی سرجم ءَ سرویلنس ءِ توکا ایں۔ ما، مئے جند اگہ گوار بہ بیت، منی گوار بہ باں، ہما کستریں کہ یونیورسٹی آنی تہا وانگایاں، آنی پروفائلنگ بیتے اور آنی پروفائلنگ باقاعدہ ٹیچر آنی نیمگ ءَ چہ بیتے۔ او ٹیچر یا کلاس ءِ توکا درست زاناں کہ اے کئی گواریں، او باقاعدہ ٹیچر آنی جند اے چیز ءَ پدر کناں۔ او پروفائلنگ آنی کناں منی گوارانی، کستریں گوارانی۔ دومی کہ استے منی جندے وھدے من وتی گوار ءِ کیس آنی تہا ایکٹیو بیاں، گپ کنی، گڑا منی جند کہ استے ہما ٹائم ءَ نوک گریجویٹ بیتے، مطلب 2 ماہ یا 3 ماہ گریجویشن ءَ منی بیتے و منی لائسنس آنی جند ءَ کہ استے دارگ بنتے۔ ہمے بنیاد ءَ دارگ بنتے کہ سال ءِ توکا منی کہ ہما بیچ فیلو بنتے یا منی ہما کلاس فیلو بنتے، آ درستانی لائسنس دیگ بنتے، منی پجی ءَ انٹرویو دیگ بیتے، انٹرویو ءَ دیم، بلے منی لائسنس ءَ سال ءَ تک نہ دیاں۔ او وھدے من جست پرس کنی، گڑا منا ہمے گوشن کہ یک، تئی سرا یک لیٹر لکھگ بوتگ کہ اینٹی اسٹیٹ ایکٹیویٹیز انی تہا باریں، اے ایشر کہ استے ایش وڑا لائسنس دیگی نہ۔ او منی لائسنس انی داروک کہ استے ہمے بلوچستان ہائی کورٹ ءَ کہ استے جج بنتے کہ منی لائسنس ان نہ دیاں۔ او سالے اچ رند پدا منی لائسنس ءَ منا دیاں۔ ایش اچ ابید منی کستریں گواریں، آئی ءِ سرا کوئٹہ ءَ ایف I R بیتے، وھدے آ گپ کنتے اختر مینگل ءِ جلسہ ءِ تہا۔ او منی جند ءِ سرا کہ استے اسلام آباد ءَ وھدے ما کیمپ جنی، ہما دورانیا ہم منی جند ءِ سرا ایف I R بیتے۔ او ما ایف I R ءَ فیس بھی کنگایاں۔ او ایش اچ ابید کہ استے، مطلب، ما وھدے ڈن ءَ در کایاں یا مئے لوگ ءِ دیما گاڑی اوشتاں یا ما ڈن ءَ در کایاں، جیل ءَ رواں، کورٹ ءَ رواں یا جاگہے ءَ رواں، گڑا گاڑی باقاعدہ مار فالو کننتے۔ ہمے دوران کہ شما ملاقات ءَ روگا یا واپس وتی گس ءَ روگا ٹائم فالو کناں؟ منی جند، منا وا خاص کر گیشتر فالو کناں۔ من کورٹ ءَ رئیں بھی، منی پشت ءَ گاڑیاں، یا من جیل ءَ رئیں بھی منا فالو کناں، یا من جاگہے یا کسے ءِ سیادی ءِ گسا بھی بروئیں منا فالو کناں، بازارے ءَ بھی بروئیں منا فالو کننتے۔ نوں و ایشاں دگہ لہتیں رسمے شروع کرتہ، پریس کانفرنس کہ تو بی وائی سی جلسہ شتگے، پریس کانفرنس بکن، پیسر کوہ مردمانی نام اشگے، بلے نوں من دی پری دیستے کہ میں وتی آئی پیس بند پنجور ءِ فیملی مردمے آرا ہوں جنکے کہ تب کہ بی وائی سی تو جلسہ شتگے، آئندہ نہ رہین و پریس کانفرنس کنیں۔ یعنی وتی سجیں قوت و طاقت ہمیش بی وائی سی سر شمئے سر جتگاں۔ نوں تو لہتے چیز من ترا شمارا یک کہ یا ترا جست کنیں کہ تو بازیں چیزاں قانونی حوالے سرپد بے اور تو گیشتر فوکس تہا ہے۔ گڑا ترس چی ہیں، خدشہ چی ہیں ڈاکٹر ماہ رنگی، خاص کر تئی ڈاکٹر ماہ رنگی حوالے کہ ایشاں چو وھد داشتہ، دگہ ترا چی خدشات چی ہیں شمئے کہ یہ ہنگا دارنتش یا؟ ترس ءِ حوالہ اگاں من بگوشاں، گڑا ظاہر انت ترس است، مستریں ترس ہمیش انت کہ منی گواریں او سالے اچ گیشتریں بندیں، مئے مستریں گوار بوتہ، مئے سروک بوتہ، مئے رودینوک بوتہ، مئے سنبھالوک ہما بوتہ، لوگ ءِ ذمہ داریانی زوروک ہما بوتہ۔ دومی نیمگ ءَ اگاں ما، منی جند، مطلب قانون ءَ شریں وڑی ءَ زان۔ ما وھدے جیل ءَ رئیں گڑا ڈاکٹر ماہ رنگ یا دومی سنگتانی ہما پر امیدی ءَ گندیں کہ آ چنچو پر امید ءَ۔ منی جند کدی کدی مایوس بیت ءُ ہمے لا سسٹم ءَ گندی کہ چون پاکستان ءَ کہ ہما لا ایں آ کہ استے چون ویپنائز کنگ بوتہ اور چون کہ استے بلوچ ءِ خلاف کارمرز بوگا ایں، یا وھدے ہما کورٹ سسٹم ءَ چہ انصاف نہ رسی یا بیل ڈکلائن بیت یا دومی سیمی جیڑہ پاد کایاں، منی جند ناامید بیت ءُ روت ءُ جیل ءِ توکا ڈاکٹر ءَ گندی یا دومی سنگتاں گندی ڈاکٹر ءِ، گڑا آنی امیدی ءَ گندی، پر امید بیں، بلے دومی نیمگ ءَ اگاں کورٹ سسٹم ءَ گندی، آنی فیصلہ ہاں گندی، قانون ءَ گندی، گڑا باز ٹائم ءَ منی جند سک پریشان بیت ءُ ہمے خدشہ بنت کہ بوت کاں انچنیں فیصلہ بدیاں کہ سزا ءِ نیمگ ءَ بروت اور مسلسل آئی ءَ مطلب زندانی بکناں۔ اے ترس مئے دل ءَ ہستے، مات ءِ دل ءَ ہستے، گوارانی دل ءَ ہستے، برات ءِ دل ءَ ہستے۔ بلے دومی نیمگ ءَ ما ڈاکٹر ءَ گنداں یا ڈاکٹر ءِ گپاں گوش داراں، گڑا آ مارا امید دات ءُ آ ہمے گوشیت کہ ظاہر ایں ما یک جبرے ءِ دیما اوشتتکگیں و یک انقلابی بوگ ءِ مستریں لوٹ یا مول و مراد ہمے بیت کہ آ اے جبراں برداشت کت بکن۔ وھدے ما اے جبراں برداشت کناں، گڑا ما اے جبراں ہلاس کت کناں۔ و مئے گوار ءَ کہ استے، ما اگاں بگوشاں اے تحریک ءِ واستہ یک تحریک ءِ بہرے۔ و آ ہمے گپ ءَ کن کہ کدی بھی شمار بلگی کہ شمئے گوار سک باز قربانی دیگا ایں یا بطور فیملی شما سک باز قربانی دیگا ایں، نوں بس ایں، شما تحریک ءَ دست بردار بہ بئے۔ بلے اے وڑ نہ ایں۔ ما، منی جند اے تحریک ءِ توکا ہما تحریک یک دریا ءِ و آ دریا ءِ توکا منی قربانی یک ارسے ءَ بھی برابر نہ آ، یک ارسے ءِ پٹے ءَ بھی برابر نہ آ۔ و شمار بھی کدی اے جیڑگی نہ ایں۔ و مار امید دا عمر ہمے اگہ سزا اش دات بھی، ما وتی فائٹ ءَ سرجم ءَ کنگا ایں۔ اگہ بالفرض سزا اش دات بھی، ما وتی، ما زاناں کہ مئے گوار اے تحریک ءِ بہر ایں و تحریک ءَ زرتگ گڑا سرجمی ءَ زرتگ ئے۔ اے نہ ایں کہ مرچی اگہ تحریک چلگا ایں، جبر ایں و ظلم ایں، گڑا پشت بکنزاں۔ مار وتی گوار ءِ ہما قربانی ایں، آئی ءِ سرا فخر کنگی ایں و ما فخر کناں کہ آ پشت نہ کنزتا، مرچی اوشتاتکا و دیم ءَ بھی انچو اوشت کیت و آ مار ہمے گوشی، آئی ءَ مئے ہمے سیاسی تربیت کتا کہ ہرچ وڑیں حالات بہ باں، انچو اوشتگی اوں، تحریک برجاہ دارگی ایں۔ بلے من بند بہ بی، بلے شمارے تحریک دیما برگی ایں۔ گڑا یک نیمگے خدشہ بھی ہستاں کہ بوت کاں آئی ءَ سزا بدیاں یا بوت کاں آئی ءَ سرجمیں زند ءِ واستہ زندانی بکناں۔ دومی نیمگ ءَ آئی ءِ امید ہم ما گنداں و تحریک ءِ توکا ہما مردمانی قربانی ہم گنداں کہ آ چنچو سالیں ماتانی چک ٹارچر سیلانی توکا آیاں۔ ما انگا رواں وتی گوار ءَ گنداں، گڑا آ حالاتانی توکا ما کم و باز پر امید باں، بلے خدشہ ہستاں کہ بوت کاں انچنیں فیصلہ دیگ بہ بیت کہ آئی ءَ انچنیں بلائیں سزا دیگ بہ بیت کہ آ زندانی بہ بیت سرجمیں زند ءِ واستہ۔ مطلب انگت تک تئی گوشگ ءِ مطلب ایش کہ انگت تک ڈاکٹر ماہ رنگ ءِ ہما موقف کہ بوتگ، موقف سر اوشتاتا۔ جی ہاں، آ اوشتاتکا۔ جوان ایں۔ اچھا، دگہ یک جستے ایش کہ ہمے اے بھی اے ہاترا کہ بحیثیت وکیل شما وت ہمے لہتیں چیزاں گوشتہ کہ نا، چیزے کیسانی سرا ضمانت بوتہ اور چار پنچ کیساں کہ جتا جتائیں مردمانی سرا نہ بوتگاں۔ نوں گڑا شمئے خیال ءَ امکانات چی آں؟ اے چنچو وہد ءَ قید و بند کنگ باں؟ اور گڈسرا اے ہوں بگوش گوں کہ شما چہ وڑیں قانونی کاروائی کنیں؟ مطلب ہائی کورٹ، جتا جتائیں کورٹ آں، کہ ہائی کورٹ ءَ نہ رے تو سپریم کورٹ ءَ رے، دگہ لہتے کورٹ آں تو شری انت تو اے دگہ آ دگہ رے، یا کہ سیاسی پارٹی انت تو آیاں پریشرائز کنن تو شمئے قانونی صورت ءَ جد و جہد چے کنگ ءَ یعنی؟ تا کجا شتگ؟ قانونی جدوجہد ءِ توکا ما مستریں وتی ہما کریڈٹ ءَ ہما لیگل ٹیم ءَ دیگ لوٹیں کہ مرچی مارا انچنیں لیگل ٹیمے گون ایں کہ آ گوشت کنیں ما سرجمیں بلوچستان ءِ توکا کیس جتائیں جتائیں ڈسٹرکٹ ءَ کنگ بوتگاں، آ سرجم انی فیس کنگ و ضمانت گرگ ءِ کریڈٹ سرجم ءَ ہما مئے لیگل ٹیم ءَ روت۔ او لیگل ٹیم اگاں من گپ ءَ بکنی گڑا اے دورانی آہاں لیگل ٹیم ءِ جند سک باز پریشرائز کنگ بوتا۔ ہما وکیلاں کہ مئے کیس زرتگاں، فائٹ کتا، آ وکیلاں اینٹی اسٹیٹ گوشگ بوتا یا آناں چہ ہما آنی کار کہ استیں آ پلگ بوتگاں کہ شما ڈاکٹر ماہ رنگ زی ءِ کیس زرتا یا بی وائی سی ءِ کیس زرتگاں، آناں فائٹ کنگا ئے۔ بلے مئے وکیل ہمے وڑا اوشتتکگاں کیساں فائٹ کنگا آیاں۔ نوں اگر ما انچو کہ پیسر ءَ گو کہ درست سرجمیں بلوچستان ءِ توکا مار ضمانت رستا، بلے کوئٹہ ءِ توکا کہ ہمے کیسانی توکا ضمانت نہ رستا، آئی ءَ بھی مئے وکیل چیلنج کنگا آیاں و فیس کنگا آیاں، ہائی کورٹ ءِ توکا بہ بیت یا انوں مئے کیس کہ استے سپریم کورٹ ءَ ما فائل کتگاں، سپریم کورٹ ءِ توکا بھی ما شریں وکیل رستا، جبران ناصر ایں یا فیصل صدیقی ایں، آہاں وت مئے کیس زرتگاں، ڈاکٹر ماہ رنگ زی و بی وائی سی ءِ سنگتانی و ایشاں فائٹ کنگا آیاں۔ جوان ایں۔ چوناہا ڈاکٹر ماہ رنگ تو چوش کہ تو پیسر ما گوں ما گپ اتاں، ہر یکے زاں اے چیز ءَ کہ آئی اوور آل درہیں بلوچانی گپ کرتا، مسنگ پرسناں گوں ہوار آئی ہر جبرے کہ ریاست ءِ نیمگ ءَ بوتا، آئی رائٹسانی وتی گپ کرتا، بلوچ ءِ زندگ بوگ ءِ گپ کرتا، اور پاکستان ءِ یا کہ ریاست ءِ یا ہما ادارہانی جبر ءِ خلاف ءَ آواز چست کرتا اور دومی آناں ہمے سبق داتا اور وتی ہمراہ کرتگ انت اور ہمائی بدولت ءَ چہ یک بلے موومنٹ پاد اتک تو ریاست ءِ جند لپرزگیں، خوف زدیں، مطلب وت ترسگیں ریاست۔ ترا ہنی سجیں راج چارگیں، قوم ترا گوش درگیں۔ تو چی گوشگ لوٹ ئے؟ کلہے، پیغامے، میسجے؟ ما قوم ءَ را ہمے پیغام دیگ لوٹیں کہ منی گوار یا آئی ءِ سنگت بہ باں، مرچی بنداں، شمئے بنیادی حقانی واسطہ بنداں۔ ہما ریاست ءَ کہ شمئے سرا ظلم کتہ، شمئے چک لوگ ءَ نہ آتکہ برتگاں و بیگواہ کرتگاں۔ ڈاکٹر ماہ رنگ یا آئی ءِ سنگت یا بی وائی سی سرجم ءَ ہما تحریک بوتہ بلوچستان ءِ توکا کہ آئی ءَ بلوچ قوم ءَ ہما کہ مظلومیں طبقہ ہستیں، آئی ءِ آواز و آئی ءِ توار جوڑ بوتہ۔ مرچی اگہ بی وائی سی ءِ سرا کریک ڈاؤن انت، گڑا انچو گوشت کنے کہ سرجمیں بلوچ قوم ءِ توکا کہ انی چی استاں، پارٹی استاں، سیاسی پارٹی استاں، سیاسی آرگنائزیشن استاں، درستانی سرا کریک ڈاؤن ایں۔ باقاعدہ ڈاکٹر ہمے گوشتہ کہ ما تنا بی وائی سی ءَ ڈنا چیز ءِ واسطہ نہ لگایاں، اے کریک ڈاؤن سرجمیں بلوچستان ءِ ہما سیاسی پارٹی و سیاسی مردمانی سرا ایں کہ کس بھی بلوچ ءِ واسطہ گپے کت مکنت۔ نوں منی گوار تنا یک توارے بوتہ و آئی ءَ ہما توار شمار سر کتہ، سرجمیں قوم ءَ یک یک علاقہ ءَ شتہ، یک یک میتگ ءَ شتہ۔ و مرچی اگہ آئی ءِ سرا انچو ایف I R بھی بوتگاں، ہمے بنیاد ءَ بوتگاں کہ ڈاکٹر ماہ رنگ ءَ پلان روچ ءَ خضدار ءَ دھرنہ داتہ، مستونگ ءَ پروٹیسٹ کتہ یا فلانی مردم ءَ کہ فیملی نشتہ پروٹیسٹ کتہ، دھرنہ داتہ، آ مردمانی دھرنہ ءَ شامل بوتہ و ہم تقریر کتہ۔ مطلب درست ہمے گپانی سرا کہ استے آئی ءِ ایف I R king بوتگاں۔ آ گپ شمئے واسطہ کتگے، شمئے ہما مردمانی واسطہ کتگے کہ آ ٹارچر سیل انی توکا آیاں بنداں۔ آئی ءَ وتی ہما گوشت کنے کہ نیم کار کو شمار گوشتے کہ ہچ وڑا وتی حقاں اچ دستبردار بوگی نہ ایں، وتی مردماں اچ دستبردار بوگی نہ ایں، وتی مردمانی وارثی کنگی ایں۔ بلے مرچی ما یک چیزے گندگاں و سرجمیں قوم ءِ توکا کہ پدا ریاست تو گوشت کت کنے کہ ہمے ترس ءِ پیدا کنگا کامیاب بوتا۔ اے ترس بندات اچ بوتا، بلے وھدے بلوچ قوم پاد آتکا، ہمے ترس ءِ دیما اوشتتکا و ریاست ءَ گوشتگی کہ من وتی مردمانی وارث اوں و من وتی مردماں بے حال نہ کنی، نہ ترا بے حال کنگ ءِ واسطہ وتی مردماں کلیں۔ گڑا مرچی ہم ہمے وڑ شمار پاد آیگی ایں، وتی مردمانی واسطہ پاد آیگی ایں۔ انچنیں کریک ڈاؤن بندات بوتگ کہ زالبولاں ار بھی معاف کنگ بوگ ءَ نہ ایں۔ بلاہیں کچے ءَ ورنا برگ و بیگواہ جنگ بوگ ءَ آیاں، لاش اش دور دیگ بوگ ءَ آیاں، فیک انکاؤنٹرز انی نام ءَ یا عدالت انی توکا پیش کنگ بوگ ءَ آیاں، آئی اچ رند کہ استے آنر کشگ بوگ ءَ آیاں۔ بلے مردمانی بے حسی یا بلوچ قوم ءِ بے حسی ادا گندگ کیت کہ مردم پدا ہما ترس ءِ آماچ بوگ ءَ آیاں، پدا وتی مردمانی ہما لاشاں زورگ ءَ آیاں، ہاموشی ءَ کل کنگ ءَ آیاں۔ اے کنگی نہ ایں۔ مرچی اگہ ڈاکٹر ماہ رنگ بند ایں، گڑا آ شمئے واسطہ و ہمے بلوچ ءِ چک چینی ءِ گپ کنگ ءِ سرا بند کنگ بوتہ۔ گڑا مرچی شما درست انت پاد آیگی ایں، وتی مردمانی واسطہ، وتی مردمانی وارثی کنگی ایں، وتی ریاست ءَ را ہمے گوشگی ایں کہ ما ترا وتی سرا ظلم کنگ ءِ واسطہ نہ ایلاں۔ گڑا منی کلوہ ہمیش ایں سرجمیں قوم ءِ واسطہ۔ ما یک دگہ گپے ادا ایڈ کنگ لوٹیں، وھدے اودا چوشیں سورس نیست و پاکستان ءَ ہما کہ تو گوشت کت کنے اخبار استاں یا نیوز استاں، آنی تہا بھی بلوچ ءِ مسئلہ انچو ہائی لائٹ کنگ نہ بیت۔ گڑا ما وھدے جیل ءَ رواں، ہرچیکہ کہ اپڈیٹ چیز بنت، ما رواں ڈاکٹر سیر دیاں کہ مرچی اے وڑ بوتہ، مرچی فلانی لوگ ءَ فلانی مردم چست کنگ بوتہ، زالبولے چست کنگ بوتہ یا فلانی ءِ لاش دور دیگ بوتہ۔ اے مسئلہ و بلوچ ءَ بندات اچ گون بوتہ، 70، 70 سال اچ گیشتریں کہ اے مسئلہ است۔ ڈاکٹرز اے گپ ءِ سرا چے نہ باں، بلے وھدے دومی جست ہمے بیت، گڑا فیملی انچون کو، کسے در اتک، کسے ءَ گپ کو۔ نوں مستریں کلوہ ہمیش انت کہ درست سیاسی پارٹی ہستاں، یکجا بہ باں و ہمے ظلم و زوراکی ءِ ہلاپ پاد بہ آیاں، توار چست بہ کناں۔ اگاں ما آئی ءَ گوشاں کہ ہاؤ فیملی در اتکا، در نہ دیگ ءَ یا گپ ئے کتا، گڑا سکا گل باں کہ شریں فیملی توار چست کنگ ءَ آیاں و آواز، وتی مردمانی واسطہ گپ کنگ ءَ آیاں۔ بلے وھدے ما گوشاں کہ اناں چوشیں ہچ چیزے نہ بوتگ، گڑا سکا باز تو گوشت کت کنے پریشان باں کہ باز ٹائم منی جند ءَ یا دومی فیملی ممبرز ہستاں یا وکیل ہستاں، مئے لیگل ٹیم ءَ آنر ہمے گوشاں کہ فائٹ بکنے، قانونی حوالہ ءَ اے چیز ءَ شما چون ہینڈل کت کنے یا فیملی انر کلوہ بدیے کہ در بیایاں یا سیاسی پارٹی ہستاں یا دومی سیمی سنگت ہستاں، ایشنر بگوشے کہ ہما سیاسی موومنٹ کہ ہستیں یا ماس چے ہستیں آئی ءَ نزور بوگ ءِ واسطہ ہچ وڑا الگی نہ ایں۔ پرچا کہ اگاں انی ما نزور ترتیں، انی پدا ما ہاموش بوتیں، گڑا بوت کن ہما 2018، 15 و 14 وھد واپس کیت و واپس ریاست کہ ہستے ہمے وڑ زوراک بیت و پدا ہمے ظلم و زوراکی ءَ گیشتر برجاہ داری۔ ما ہمینچو گپ کناں، ہمینچو کہ ہستے ریاست ءِ ظلم و زوراکی کم باں۔ اگاں ما ہاموشی ءَ وتی مردماں زوراں کل کناں یا چپ باں، گڑا ریاست گیشتر کہ ہستے آ ظلم و زوراکیاں وتی گیشتر کنت۔ جی ہو، ریاست و ہمے لوٹی کہ مخلوق ءَ دھمکی داں کہ بھی شما عدالت ءَ مرا ایف I R مہ کنے، مردمے کہ چست کنگ بی، پدا مردم بھی ہمیش نریاں، ترساں، گپ نہ کناں۔ اور گپ اگاں نہ، حالانکہ من بات پروگرام تو تی گوشتا اور شریں شریں مطلب ہیومن رائٹس ءِ ذمہ داریں مردماں اے گپ جتگاں کہ تو کسے کہ بارے گپ کے کنے، گڑا پاکستان آئی ءَ را کم از کم آئی ءَ نقصانے دات کرت نہ کناں۔ لکھگ بہ بی ادارہانی تہا، اگاں کسے پاکستانی ادارہانی سر ٹرسٹ نہ کن، ڈنی ادارہ لکھگ ہستاں کہ ہیومن رائٹس ءِ کہ ایشاناں مئے فلاں فلاں مردم برتہ ریکارڈ ءَ بیایاں، گڑا بگندے اچیں چیزے بی۔ بہرحال، منتوار ایڈوکیٹ نادیہ بلوچ، تئی لک لک منت۔ تو وہد ءَ مارا وہد ءَ سلامت بات ئے۔